A rainy Thursday afternoon in Damascus. We drive through the narrow streets of Jaramana and park outside a church. Every other day, the nuns at this church cook enough food for 600 people. And Iraqi refugees, Christian, arrive with their pots and pans to collect a hot meal. هون بيجوا لا بياخذوا غراضه وبجيبوا طناجين وبياخذوها على البيت بياكلوا العيله كلها بالبيت تاكل. The door to the kitchen opens. I didn't expect this to be so difficult. The Iraqi refugees in Damascus were no longer a distant, troubled people. They were very real, and their misery hung in the air. They're embarrassed that I'm filming. They ask me to stop, not to film them. They're proud. They don't want to be filmed in this poor, deprived state. I try to film only hands, occasionally stealing a shot of an eye. But I start to feel embarrassed as well. Embarrassed that I'm pointing a camera at them during this, their moment of utter sadness and despair. One of the nuns keeps careful record of the numbers. السوريين عددهم 43 عائلة. في عنا العراقي 59 عائلة. مثلا هلا اليوم 600 نفر بياخذ أكل. والثلاث اليوم الخميس السبت One of the women queuing for her allocated portion of pea stew and rice was Mona. I sat with Mona in the church courtyard to get her story on tape. Before we could start, others joined us and started pouring their hearts out. وخطفوا بالطريق غلوه راديو خطفون ابني كان يشتغل امريكان سايق شو اشتغل مع الامريكان هو سايق هن ما امنوا له حمايه بما انه بيشتغل ممكن يامنوا حمايه هم خايفين قبل شهر انا هون بسوريا اختي الماسيه دقت علي قالت اخوك خطفوه انت راهبه روحي اتصلي بالبابا الفاتيكان مشان ينطي مصاري عشان نطلع الولد من العصابه زين اختي وين تشوف البابا حتى تطلب من عنده مصاري هي بغداد والبابا بالفاتيكان بعدين فتحوه لكن وين فتحوه امام كنيسه مروحنا المعمدان ذبوه عاري اصلا ما لابس شيء ومكتوب عليه بطاقه هذا هو من عمل بابا الفاتيكان كان بيع مشروبات يعني صار رمضان ترك زوجي ما عاد يبيع ليش بطل يبيع لان خاف هددوه يعني من بعد ما ترك اجوا على البيت يعني عصابه فدخلوا علينا عصابه هن كيف بيعرفوا مين عم يبيع ومين يعرفون بالمنطقه بيعرفون كل شيء اول مره دخلوا علينا زي شرطه زي شرطه بعدين دخلوا علينا ملثمين اسود ملثمين انا نحن فين يعني على صوتنا في جار ودخان والبيت كله متحطم انا قلت لهم اليو انا حكيت لهم كمان بس بعد ما عملوا المقابله بس اخذوا معلومات يعني من عندي هيك قدمنا المعامل استراليا كل ما تقدم جي رفض ليه هسه رفض يعني الحل مش انه ترجع على بغداد ما نرجع نهائيا ما نرجع هنا حتى لو يطردونا منا انا بالنسبه لي ما ارجع مستحيل واحد يرجع عراقي يرجع كلتنا مهددين كلتنا داخلين علينا كلتنا فرهدونا كلتنا طلبوا يعني اشياء ما معقوله يعني من عندنا يعني شنو الحكي اللي نحكيه ما نقدر نحكي هذا الحكي يعني Eventually I heard Muna's story خطفوا بنتي شو خطفوها صارت عندهم اسبوع رادوا من عندنا 10,000 واحنا بنقوة نعيش قابلوني تليفونات كانت وكنت بيسمعوني يعني هي صوتها بتبكي اخذنا من الكنيسة خواتي دينوني 5,000 ولا ما كان عندنا 5,000 دولار اخذوا من عندنا نص دفتر تقريبا وزوجي
عفت بس بنتي رجعوها كل شيء لميت وهاي وما كان عندي كم فلس طلعت بيها حتى بس بهج أنا وزوجي لأن سبب رسام. Their lives in Baghdad weren't always this difficult. Salah used to be a lecturer at the Academy of Fine Arts and Muna had a degree in economics and taught at a college. I left the church with Muna and Salah to visit the apartment they're living in. I wanted to see Salah's paintings and meet Muna's mom. The apartment is a miserable place. Even the large, beautiful painting of Jesus that Salah made and put up in the living room brings little cheer. Muna shows me into the bedroom where she sleeps with the kids. Salah sleeps on the sofa. She shows me the damp that she scrubs by hand every morning, but still the smell is overpowering. The twins sleep in the corners on the floor. She and Dalia sleep on rusted beds they salvaged from the roof. كنا أحسن كناتير عندنا بهذه الغرفة غرفة صغيرة كثير صغيرة هنا وهاي الغرفة قاعدة بها حماتي وبناتها اي هلا قلدنا بيت نقعد بيه عزيزتي همزين ما نايمين بالشول الحمد لله والشكر I was moved to see that in the middle of all this, they've made an effort to pay a little tribute to the memory of their old lives and of Baghdad. A picture of a much happier Salah and Muna on their wedding day hangs on the wall. Salah's easel and paint sit untouched, almost a ghost from a previous life. بال 2003 توقعت انه تقدر ترجع لهالشغل ترجع تعلم شو كنت متوقع وحاولت يعني قدمت عده مرات لكن صارت كثره التقديم الطلبات وصارت يعني اكثر شيء على المعرفه اكثر شيء يعني صار الناس يعني اللي يعرفون هلا راح يضحكوني راس الشارعنا قلت لهم سجلوا بنتي قالت ما عندنا زياده يعني نستقبل عراقيين فما سجلوها بنتي هوني شو ذنب داليا انه تبقى هم ضغط نفسي وهم لا مدرسه صعبه Then Salah describes how he hangs his hope on the United Nations Refugee Agency, the UNHCR. كان تأملنا يعني هذا المؤتمر اللي صار جنيف. جنيف. كان عندنا أمل. كان عندنا أمل إنه يعني يشوفون فتح حلول يعني. أو على الأقل يعطون أمل بنهاية النفق مثل ما يقولون للاجئين. بس شو يعني كل مقاراته كانت غامضة ومبهمة وما أعطى أي. ما فد نتيجة. أي نتيجة يعني ما أعطى. مش الحال مش العودة على بغداد لا حاليا لا هذا لا هذا حاليا صعب كرهنا يعني كرهنا بعد لا هي حتى لو صعبة. قال لو انه صار شيء زين ما نقدر نرجع ما بترجع يا بغداد لا ما ارجع هاي حياتي كل حياتنا خوف وقلق كل صواريخ وقنابل وين ما نروح قنابل وخطف هسه وذبح هسه خطف وذبح كلتنا ولدنا راحوا بلد القتلوا او ابنهم الخطفوا اولادهم الشردوا بس شاف بعينه شاف الانفجار شلون الجثث شلون واقع على الايد هونك الرجل هونك فتشي انه هذا الدماغ يرجع شوي شوي يقدروا يربوا اطفالهم على مود هذولا ولا احنا انتهينا يعني انا اتوقع انه انا صراحه بعد ما نقدر يعني نعيش نتونس بحياتنا بعد ما في يعني احنا على مود هذولا بس يدخلوا مدارس ويعيشوا I leave with this image in mind an image of a lost life a lost youth a lost city a lost future